او لے گئی۔ او خدا نے بندے، او کھدی چھوڑی ہے، او دسو ماڑا کیا قصور ہے؟ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ بھی ڈیم نے متعلق ہے۔ دور دراز او شکاریاں کول جاساں، مزید جناب انہاں کول پچھساں مچھی لگی ہے یا نہیں۔ اگے جناب پچھنے انہاں کولوں، انٹرویو گھنساں۔ مڑی جناب پھر آ استاد فقیراں کول، انہاں کول بھی کوئی تھوڑا بہت گپ شپ لاساں کہ اے تے حسب معمول، اے تے پہلا نا، انہاں نے گپ شپ لانی پہلاں، کیونکہ اس تو اگے لکھن نہیں دینے۔ تے انہاں نا کوئی ایسا مطلب ہے بابرکت چہرہ کہ ویڈیو ماشاءاللہ چنگی چان ہونی ہے، لوگ تکنے نے، انجوائے کرنے نے، خوش ہونے نے۔ آؤ پھر جلنے آں منگلا ڈیم نی اپڈیٹ واسطے، مزید استاد فقیراں کول بھی گپ شپ لاساں، آؤ پھر چلنے آں۔ ٹھیک ہے۔ جنا جناب اتھا کھلتے آس، اللہ کرے اسی کوئی مدد کرے، معذور آدمی ہے۔ استاد فقی او دا ہے جی۔ استاد فقی نال گپ شپ کرساں، ہن جلنے آں، شکاری کوئی دو تکے اتھے، انہاں نال کوئی۔ لو جی، بسم اللہ جی، اے لو شکاریاں کی اے چڑا لبھا ہے۔ ماشاءاللہ، اج بڑیاں دیہاڑیاں بعد ساڑے اتھے اس جگہ پر بیٹھے ہوئے نے، تے بھائی جی ذرا دھیان کرے، اے دندا جڑا نا، بالکل ہی اے خراب ہونے والا ہے۔ تے میں اے نہ آخیا وی دسیا نہیں نا۔ تے شکاری جناب انہاں کی بزرگاں کی لگا، ماڑے ہانی نے ماشاءاللہ بزرگ تے نہیں بھائی، تے جوان ہی نا، تے بہرحال انہاں کی لگی ہے نکی جی چڑی، چڑا۔ سٹی چھڑسو رکھسو؟ اے رکھساں جی، کھاساں جی۔ او مائی گاڈ، او لے گئی۔ او خدا نے بندے، او کھدی چھوڑی ہے، او دسو ماڑا کیا قصور ہے؟ چلو جی، تساں نصیباں ہی نہیں سی۔ بسم اللہ، لاؤ، لاؤ، لاؤ۔ لاؤ جی۔ اے نیڑے جا سٹنے کنڈی؟ دور نو سٹنے؟ ہاں، ٹھیک ہے نا، دور سٹی ہے جناب، تو کتھوں آئے ہو؟ اے سر، اسی اتھے سٹی ایف۔ سٹی ایف چوں، ایف سیکٹر چوں؟ نیو سٹی ہے جی۔ تو جناب، میں یوٹیوب نے ویڈیو بنانا ہونا، ماڑے چینل نا ناں لائف ان کشمیر، ٹھیک ہے جی۔ اے محترم تساں تکیا کرے۔ ہیلو۔ اے منہ کیوں دسنے؟ شرمانے کیوں بادشاہ، تکیا کرو چینل، تساں نا ویڈیو آپسی۔ نہ، نہ، شرمانا، سٹوڈنٹ تے تقریر کرنے تے شرمانے نے بادشاہ، میں او، اے ہی اک دو بندے ہو، آ شکر الحمدللہ کیتا کہ بندے دو آئے۔ سناؤ، اے کیلے آئے ہو؟ 10، 15 منٹ ہو گئے نے، انشاءاللہ مچھی لگسی، ٹینشن نہیں کرنی، گھبرانا نہیں۔ اے پٹھان بھی لیش نے، یہ بھی مچھی پکڑے گا ماڑا خیال ہے۔ چلو ٹھیک ہے، اور خیر ہے؟ تساں نیو سٹی چوں آئے ہو؟ لو جناب، نیو سٹی آئے تو باقی یہ پانی نی اپڈیٹ، بڑا خوبصورت پانی، آہا ہا، کیا بات ہے، کیسا منظر ہے پیارا۔ تے او پار شکاری کل بھی ایسن، شاید وہ کار ہی ہے ماڑا، کلے آلے نے۔ اے رات اتھے ہی رہے۔ تے ہن سفر دور تھوڑا جہا، کس طرح جاں؟ تے جانا چاہینا سی انہاں کول، لیکن چلو کرنے آں کچھ۔ ویڈیو بنانی ہے تے کرنی ہے جی، کوئی ہمت کرنے آں، جیڑی اللہ کرسی۔ کہ اتھے پار جانے آں، انہاں کول جناب پوچھنے پالے آں، مڑی واپس آئی جاساں۔ تے انہاں کول، اے خان صاحب آ گئے ہو مچھی کے لیے؟ مچھی پکڑے گا؟ مچھی نہیں پکڑے گا؟ کیا کرے گا؟ روٹیاں پکڑے گا، روٹیاں کھائے گا۔ تے او پار شکاری نے لا جانا، میں جاں تے اٹھی چان تے پھر کیا کرساں؟ تے ماڑا دل ہے جاں، اتھوں نالے نہ دندے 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 پار جاں۔ تے کوئی گل نہیں ہے، کلے نے آئے تے انہاں نے کوئی انٹرویو گھننے آں، تکنے آں کوئی نویں شکاری آئے۔ چلو جی، جیڑی اللہ کر۔ لو جی جناب، تساں اتھوں نظارہ تکو، ایک مختلف سائیڈ ہے۔ اگے او اتھوں بنانے ساں ویڈیو، اج ادھروں بنانے آں تے بڑا خوبصورت منظر ہے، کیا بات ہے، بہت ہی حسین و جمیل نظارہ جناب ساڑے علاقے نا، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ اپنے علاقے نا کی پروموٹ کرنے آں، اور تے چنگا لگنا ہی کونی نا۔ ظاہر ہے اپنا علاقہ چنگا لگنا تے ماشاءاللہ جی کیسا سوہنا نظارہ، کیا بات ہے۔ اج جلے آں جی انہاں شکاریاں کول، کاراں آلیاں کول، کلے نے آئے ہوئے تے اج جناب انہاں کول پوچھنے آں کیا صورت حال ہے، کیا پوڑی ہے مچھی یا کونی، تے او شکاری جنہاں نے کیا ویڈیو بنائی ہے تے او بیٹھے ہوئے جناب۔ تے مڑ جناب استاد انہاں کول جاساں۔ تے اے جناب کیسا منظر ہے، بہت خوبصورت منظر۔ آؤ پھر نال نال رہو، ویڈیو جناب بننی ہے، اساں جناب چلنے آں پے۔ واہ جی واہ، بس جی پہنچ آئے آں کہ اتھے نزدیک۔ اے لو جی کار، کاراں نے اگے دوروں فوٹو گھننے ساں، اج قدرے نزدیک آ گئے آں ماشاءاللہ۔ لالا جی ہوریں نی کار ہے بریڈ فور، کوٹھی بکار۔ آ جناب انہاں شکاریاں کولوں گپ شپ۔ لو جی جناب، بڑا سفر کری کے، او اتھوں سفر کری کے اتھے آئے آں شکاریاں کول، کیونکہ کار کلے نہیں کھلتی وی سی۔ تے اے آنے جی اساں ہونی آئے، اے کار دوئے انہاں نی ہوسی۔ کلے نے آئے ہوئے۔ چلو ٹھیک ہے، تساں دینیوں آئے ہو؟ لو جی، شکاری دینیوں آئے، ماشاءاللہ، تو کوئی انہاں نیاں کنڈیاں شنڈیاں تے مچھی جے کوئی نہ پوڑی، منزل ابھی بھی آئے۔ انشاءاللہ۔ تے جے کوئی ہونی تے پھر چلو مچھی نی وی ویڈیو بنا ل۔ تے بندے پر امید ہیں، جگہ چنگی ہے، جگہ چنگی ہے۔ تھلے نا کاشا نہیں ہونا انشاءاللہ۔ چال ہوسی، محنت کرسو، چال ہوسی جناب۔ کیا ناں سونا؟ ماڑا ناں شاہد۔ شہد جی۔ شہد دینیو؟ جی نا۔ دینا کیڑی جگہ؟ نکودر۔ تے تساں؟ میں چترپڑی تو آیا واں، شبیب احمد نام۔ او ماشاءاللہ جی، تے اپنے علاقے نے، دینا وی اپنا علاقہ جی، اتھے وی ساڑے مطلب جان والے بندے نے۔ بھائی، تساں دساں اللہ خوش۔ ٹھیک ہے جناب، بہت مہربانی۔ بھائی مل کے ماشاءاللہ اپنے نکلے جی، بالکل ہی سمجھی گئے۔ اے چترپڑی وی تے اپنی ہے نا۔ تے میرا جناب چینل تساں ضرور تکنا، لائف ان کشمیر 77۔ واچ پورا پورا کرنا، اج ویڈیو تساں نی لگسی شام تک۔ تے لو جناب، بھائی اتھے آئے تے جگہ بہت اچھی، میں دسیا انہاں کی جگہ بڑی پیاری اور نظارے والی ہے۔ تے چال ہوسی انشاءاللہ اللہ دے حکم نال۔ انہاں کولوں پچھو، کلے نے آئے ہوئے تے انہاں نال بھی جناب کوئی مطلب انٹرویو شروع کرنے آں گلاں۔ تے میں بڑا لما سفر ماری گیا او ادھروں پیدل ہی، پیدل آیا اس۔ کیا کراں جی، او کرنا ہی پینا اس کمے، مطلب دھکے کھانے پینے۔ لوک بڑے بڑے ویڈیو شوٹ کرنے واسطے بڑے بڑے اوکھے جگہ چ جانے تے بڑے اوکھے اوکھے نظارے قلم بند کرنے، نظر فلم بند کرنے، یہ گل ہے۔ تو جے بنی گیا، مطلب ہے ہن اس نال ہتھ باہی بیٹھے ہیں، ہن چینل کافی حد تک قریب پجی گیا، ہن پچھے نہیں ہٹنا۔ لوک کہیں آنے بڈھے بندے ہو تے ایک مذاق بنایا ہے۔ میں جی یہ میڈیا، سوشل میڈیا تے اس نے پرانا جے میں تے تساں واٹس ایپ بنایا ہے، تے میں یہ حساب ہے اس نا بھی۔ یہ میڈیا، سوشل میڈیا کے اپنا مطلب تساں اپنا اظہار، اپنے گل نے، اپنے ذہن نا خیالات پیش کر سکنے ہو۔ تو ایویں مارنے رہنے تے اے جناب گراں تے اے جناب کوٹھی جناب جتھے کار ہے، کاراں نے تساں دیدار کرانے ہیں جناب، لالا جی بریڈ فور نی۔ تے جگہ بڑی مشہور ہے، پتہ کیا لوک سدھا آتی رہنا جی، کیڑی جگہ جی ہے جتھے کوٹھی پہ کار ہے، اتھے ہے اے سائیڈ۔ تے بہرحال چلو، بہت مہربانی، تساں گپ شپ ہوئی ہے تے اللہ کرے مچھی لگسی تساں کی، اجے لگی کونی۔ باقی جناب دیکھو نظارہ کیسا کھاڑک نا ہن اتھوں مختلف ہے۔ ادھروں بنے پروں اپنے او جتھے استاد پکی ہے، اتھے ہونے ساں تے او نظارہ کچھ ہور سی تے اتھے تو کوئی کافی ساری ڈفرنٹ ہے۔ تے جناب، ایک کیسا نظارہ تے کیسا پیارا ویو ہے، ماشاءاللہ جی۔ تے ویڈیو تساں جناب پوری واچ کرو تے اگے شکاریاں نال بھی گپ شپ لاساں۔ کلے نے جڑے شکاری آئے نے، اے کار کھلتی ہوئی ہے تے انہاں کولوں پچھنے پالے آں، کوئی مچھی لگی ہے، راتاں نے ماڑے حساب چ آئے ہوئے۔ تے ماشاءاللہ انہاں کی مچھی خوب لگی ہوسی، لہذا جناب انہاں کول چلنے آں۔ آؤ پھر۔ آؤ جی، شکاری آئے ہوئے نے ماشاءاللہ۔ تے اے جناب کار والے شکاری نے، تے اے جناب تکنے آں، انہاں کول پچھنے آں، کوئی مچھیاں شچھیاں ڈوریاں شوریاں لائیاں نے ماشاءاللہ۔ تے جناب نیو سٹیوں آئے نے۔ کیڑی نیو سٹیوں؟ لو جی جناب، نیو سٹیوں آئے نے ماشاءاللہ، تے کوئی کنیاں شنیاں لگیاں نے۔ انہاں بھائی نے نہ بنا۔ تو جی، او بھی اعتراض۔ چلو جی۔ بڑے فیمس ہیں۔ ہیں جی؟ ویسے ہی بڑے فیمس ہیں۔ اچھا جی، کیا کم کرنے ہو؟ ٹھیک ہو گیا جناب، جگہ بہت۔ ہیں جی؟ آن لائن کام کرنے پائی تے جناب، یہ کیا ہویا؟ وہ چاچو اتنی ڈیٹیل میں نہیں جاتے۔ او کدوں کسے تکیا تسیں تھوڑا۔ چلو جی، جناب شکاری آئے نے ماشاءاللہ، ویلکم کرنے ہیں جناب۔ یہ میرپوروں آئے نے تے جگہ بہت پیاری ہے تے انشاءاللہ مچھی لگے ہی لگے۔ کچھ شکاری او پار، اے رار بالمقابل جی، دو شکاری رار تے دو پار بالمقابل شکاری۔ تے مچھی لگا ہی لگا۔ او بھائی دینیوں آئے سن، انہاں نال بھی انٹرویو ہویا تے انہاں نال جناب بس انٹرویو ہویا ہی سمجھو۔ تے بہرحال چلو، انہاں اعتراض کیتا بھئی ویڈیو ساڑی نہ بنایا تے نہیں بنانی، اصول ہی نہیں ہے۔ ایک مطلب کاپی رائٹ آ جانا کہ سمجھو کہ او کسے نی اجازت بغیر تساں ایک پاسا بھی نہ ماری سکنے، یہ گل ہے۔ چلو ٹھیک ہے جناب، تے پوڑو مچھی لگسی انشاءاللہ، تساں ٹینشن نہیں کرنی، جگہ اچھی ہے، جگہ اچھی ہے جناب، کوئی بات، جگہ بہت اچھی ہے، انشاءاللہ مچھی لگسی، لگسی، ساڑی دعا ہے۔ تے آئندہ بھی اتھا اچھو، جگہ بہت اچھی ہے اتھا، کیونکہ میدان پتہ ہے اتھا گراؤنڈ ہے کرکٹ نا، والی بال ہے، کبڈی نا۔ اتھا وچ اپنا نہیں نا، کاشا نہیں ہونا، مچھی کنڈی صاف رہنی ہے۔ ٹھیک ہے جی۔ اج میں لو جی، کیسا پیارا ویو ہے۔ تے جناب، ہن ویڈیو تقریباً تقریباً ہو گئی ہے گزارے مک، گزارے لائق۔ تے لہذا جناب، ہن چلساں واپس، مڑی پھر استاد پھکی کول۔ پھکی نال جناب گپاں شپاں لگسن، خوب گپاں لگسن۔ اے بھائی ماشاءاللہ اچھا تعاون کیتا تے اپنے علاقے نے سمجھو کہ اپنا دینا یا میرپور کوئی دور نہیں ہے۔ تے جناب، اے علاقہ ساڑا اپنا جناب، اتھے ڈیم نے کسے کونے پر تساں پوڑو مچھی، ایک شق ہے گورنمنٹ رکھی ہوئی قانون وچ کہ شوقیہ شکاری نا کوئی نہیں ٹھکی نہیں سکنا، کوئی نہ کوئی اوڑی نہیں سکنا، کوئی موڑی نہیں سکنا، کیونکہ شوقیہ شکاری اچھن، لیکن ایک قانون، ایک ضابطہ ہے۔ تے جلے سیزن ہونا تے اس ویلے شاید پرچی نا کوئی سلسلہ ہونا، تے مچھی نا کوئی سائز دسنے، کوئی کتنے سائز نی پوڑی سکنے، ماں شیر نہ پوڑی سکنے۔ ماں شیر ادھا کلو تو گھٹ نہ۔ گھٹ نہ پوڑی سکنے، بالکل۔ لیکن لگنا ہی کونی، تو ادھا کلو سٹاک بھی کونی لگنا، کیا حال ہے؟ ماں شیر نظر ہی نہیں۔ اے ہی کونی بادشاہ، بالکل ہی وہ نایاب ہو گئی نا۔ جی۔ او نسل ہی گئی تباہ برباد ہوئی، اللہ جانے کیاں انہاں اگوں سٹیا کونی دانا۔ بیج انہاں سٹیا نہیں یا کیا وجہ؟ تے مچھی کونی۔ تے باقی اے بس ایک نویں ورائٹی آئی ہوئی ہے، چائنا بگ ہیڈ، زیادہ تر اے تے تھیل، موہری، گلفام تے رہو۔ باقی سنگھاڑا بھی اتھے خود ساختہ، یعنی کہ خود ہی پیداوار ہے، او بھی ٹھیک ہے۔ سنگھاڑے نی تعداد ٹھیک ہے، سپل نی بھی ٹھیک ہے۔ باقی جیڑیاں او مچھی نی خوراک آلیاں نکے نکے ڈولے ہونے نا، چڑے تے یہ وہ بے شمار ورائٹیاں ن۔ تے قدرتی بھی ڈیم جیڑی پرانا اپنی ذاتی جیڑا ڈیم نا سلسلہ سی، اس ویلے پتہ کہ ڈولا مچھی ہونی ہے کہ کیا کساں آلی، او بھی ہے، لیکن اے ہے کہ زیادہ تر جیڑی شکار ہونا گلفام ہے، رہو ہے، تے کنڈی نال، تے سنگھاڑا، تے سپل، تے ملی۔ باقی جیڑا جالاں نا ہونا، بگ ہیڈ، تھیلا، چائنا کے اسی کیا آخنے ن؟ چائنا کے کیا ہے جی؟ ہائی بریڈ۔ بس ہائی بریڈ ہے اس طرح نی، او کیونکہ اس نا وزن بڑا ہونا جی، جیڑا نا بگ ہیڈ 15، 20، 20 کلو دانا۔ تھیل تے ویسے بھی وزن کری جانا، تھیل چربی بہت زیادہ ہونی ہے۔ لیکن نویاں ورائٹیاں آئیاں، 5، 6، 10 سال ہوئی گئے نے۔ تے اے جناب اس طرح نا سلسلہ۔ تے ٹھیک ہے، مہربانی سر جی، بہت۔